آ درود و سلام ہم خواننہ۔ ہاں، پین عبادت آک اریر، نفلی عبادت آک، اوتے ہم نن کرسا کینہ۔ لیکن اسہ گڑاسے ننے غور کروئی ءِ اعتکاف اٹ۔ او انت ءِ؟ او تزکیہ نفس ءِ۔ تزکیہ نفس، کہ تزکیہ نفس ہمو گڑا ءِ کہ عام دے ٹی نن کننگ کپنہ تے۔ او ہمو صورت اٹ مریک کہ اسہ اللہ والا سے نا نگاہ مرے۔ تزکیہ نفس۔ اعتکاف ہمو گڑا ءِ کہ نی مکمل تینا رابطہ ءِ دنیا غان کٹائفسہ۔ کٹائفسہ، بالکل، منقطع کیسہ۔ مکمل نی داسہ رب اتون نا رابطہ جوڑنگک۔ تو داڑے نے انت کروئی ءِ؟ قول اس دنا مجدد الف ثانی نا بن کہ مجدد الف ثانی رحمت اللہ تعالی علیہ فرمائفے، تینا مجلسی تے، اونا مجلس اٹ ہرا تولوک اسر، پائے کل آن خوش نصیب انگا بندغ آک ہرادو؟ اوڑان ہرفنگا دا سوال مسک، پائے کل آن خوش نصیب انگا انسانک ہمودو کہ او دیدہ قصور مریر۔ ہرفوک آک ہرفیر، سوال کروک آک کہ دیدہ قصور پارہ انتے؟ پائے دیدہ قصور ہمودے کہ تینا غلطی ءِ تینٹ ہرے۔ تینا غلطی ءِ، تینا عیب ءِ، تینا کوتاہی ءِ تینٹ خنے، لیکن نن داتے اپنہ، دا گڑاتے۔ اعتکاف اٹ ننے دا گڑا نا زی آ زیادہ زور تروئی ءِ۔ کہ نن تینا کوتاہی تے ہرن، رب ئنا بارگاہ ٹی فریاد کن اوغن۔ یا اللہ، دا کمی ننے ٹی ارے، داد ننے آ مر کے۔ دنکہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، اونا قول مبارک ءِ کہ تینا حساب ءِ کبو، تینا محاسبہ ءِ کبو، ہمو دے آ مست کہ نما حساب مرے۔ ہمو دے آ مست تینا حساب ءِ تینٹ کر۔ سیدنا عمر فاروق ہر شام تینا حساب ءِ کریکہ۔ شام ئنا گڑا او مبارک تینا نت تیا کوڑہ خلککہ، کتاب آتیٹ بریک، تینا نت تیا کوڑہ اٹ خلککہ، اے عمر پا امر دا دے ءِ تینا گدریفس، دا دے ءِ امر گدریفس۔ تو ننے اعتکاف it the گڑاتا زی آ زور تخوئی ءِ۔ اعتکاف اٹ ننے دا گڑاتے ہروئی ءِ کہ تزکیہ نفس ہندا گڑا ءِ پارے کہ نن ہمو لہذا ننا انت کوتاہی سے، ننے ٹی ہمو انت عیب انت گناہ سے کہ نن اود النگ نا، یعنی ننے النگ کپنہ تا عام انگا دے تیٹ۔ تو اینو نن رب ئنا بارگاہ ٹی فریاد کین، یا رب،